birthday to you. Happy birthday to you. سرچندیت کی بود مامی؟ سرچنده مو یگو دنه گمنام آدم بود، اور مو نامش نمیگری دیگه. از خود رحمت لالا. اول مجبیش ما تور میدیم، نمیگه صدش. منی پیشنه ویډیو اگه شما بورین سیل کنین دیگه، آقای عبدالعلی عبدال که سویټزرلند استه دیگه، اونا فقیر حسین مامه بسیار زیاد یاد مونه و سلام مونه. سر جی خوبین؟ بخیر. ذاکر جان. شم جور؟ صبح بخیر، عاقبت بخیر، احوال شم بخیر. تگړه تازه این سر جی. ماشاءالله. چلو، تنک یو. فرش. چلو، سلام علیکم آقا جان. خوبی، بخیری؟ جوری، بخیر. ذاکر صاحب خوبین، بخیر؟ یوتیوب چینل والا اینا سیو نام هم داری. سلام. کدام یوتیوب چینل ای سر؟ ای کس ذاکر کیرو یوتیوب ذاکر کیرو چینل. اسپیشل. اسپیشل گفٹ تو ذاکر. ما لایک کنه که مو بس ته سیو بیدی. اینا شما لایک کدین، سیو را دیگری. همین ذاکر کیرو را بس بٹن. السلام علیکم دوستا، امید منم که تمام شم جور، خوش، صحتمند و سر حال باشین. دیگه دوستای گل، امروز است روز اتوار، امی تر که است قنجگی دوستا که جشن ایڈونچر و هایکینگ اسوسییشن فی الحال رجسٹر نی، لیکن انشاءالله یک نه یک روز رجسٹر منی. دیگه امی تر قنجگی دوستا که است امروز یک پروگرامی کو تیار کده. دیگه مو تر که خبر استین دوستا، اگر خبر نین خو شمور بگم که چینل از ما که است باقاعده امی چینل که است استارت شی هی از امی شروعات چم و از اولنه ویډیو قریبا که است ای امو ویډیو های کو ره ما تیار مکدم. دیگه مو قنجگین میزی دوستا چکری کو و غیره که میمادی، بس ما اونار تیار مکدم. دیگه امی تر یک بلوک دوستا است که امی ویډیو های کوی از مو ره بسیار زیاد میس منه. مگه شاید بسیاری شاید د دل چی گپم بایه که یار ذاکر چرا ویډیو های کو تیار ننه. دیگه ایتر بودک دوستا که مطلب نمشدک دیگه، چون که اینال تازه سیزن هم شروع شده د کویټه، دیگه موسم یخ شده دیگه، اینال آدم که است دلپوړه مطلب امو کو مو که است امده میتنه دیگه آدم مطلب چیزه نه. دیگه علاوه ازو که است مطلب امی تر بس پساو بودی دیگه نمشدک. بس هر چقدر کوشش مکدی مطلب یک نه یک رقم مطلب ویډیو بری شم تیار کده، بس پوست مکدی که مطلب شما هم دیق نشنین. دیگه امروز اینالی که است آماده کو و ما که است ای وقت استم تقریبا دیگه اینی کشتای. دیگه بسیار خوب موسم است دیگه، افتاو هم تازه بور شده. مو آمادی از رای امی زیارت کو. دیگه شما منی سینماتیک شاټا که است زیارت کو رم دیدین. بسیار خوب جای است، بسیار خوب راه است، مزه میده. هر کس که مطلب شوقینی هایکینگ استه دیگه، اگر اونا مطلب امزی راه اگر بایه، اونا را بسیار زیاد که استه مزه میدیه. دیگه اینی روی د روی شمو دیده می‌تنین که دوستا، اونمونجی که استه، اونونجی که استه ناشتا پوینت استه. بس مینه دیگه روی د روی مو چارشاخ دیگه. اینه دوستا، اینی هم که استه ارد گرد سینری سایت مو دیگه. ای یقینا منی کیمره یک 4K شوت مونم ما، کوالٹی شاید بسیار زیاد خوب شی بایه، لیکن یک چیز دوستا از یاد مو باید نره که امی چیز که انسان مطلب از چیم خو سیل منه دیگه، او دیگه خوبصورتی دره. اینالی که استه پیش دوستا بوره دیگه. امروز که استه قنجگی از مو دو رفیق که استه دیگه هم استه، یکش که استه آقای غلام استه و یکش آقای رحمت استه. د پیشنه ویډیو که شمو بورین سیل کنین، آقای رحمت که استه مو ملاو شده بوده دی، بس که چقم کم بنډار هم کده دی دیگه. اینی دیگه دوستا رسیدی پیش انډوالا دیگه. درو کیت میت خو، درو شرت پت خو چینج کد رهیه. بس اینجی که استه بس میشی ناشتا مونی دیگه. امی تر قد از مو باشین، بس پیش سیل مونی که پروگرام مو مطلب د کجا جور مشنه. ناشتا بعد مطلب فیصله مونی دیگه. این رحمت صاحب پنج دانه را ده 11,000. دو دانه شکست خوب شد گران. سلام علیکم. و علیکم سلام. زاکر جان، چطوری؟ خوبی جان؟ جور، خیریتی؟ تکړه، تازه؟ شکر خدا. دیگه خوبی؟ شکر. آمدین؟ نه، مو اینه شما پیش رسیده دیگه. زبردست. مو گیروی دیگه. این دیگه ناشتا پوینت شه دوستا، بس اینجی میشنی ناشته خو مونی دیگه. بس سیل مونی که مطلب پیش پروگرام د کجا تیار مشه دیگه. بچه، بقد بگی خاولی می جمالی. میشنوین دیگه، نه؟ خندالی بلگه. محمدعلی صاحب، امی ره تو د زبان خو مگی یا ما بگم؟ سر لغاز می‌خوانه بله مو. کی؟ انوار صاحب. خاولی تیر شد. خاولی تیر شد. پلک جپک کر. حاجی، وقت چی حاجی باید بگی خبر. یک بار زمونه از ما کی بیرسه؟ الو کیلو پسو دی وروره. دیگه دوستا، خوشبختانه امروز که استه، استه 3 دسامبر 2023 و امروز که استه برتډے حاجی اسحاق استه. والا بیخی شاک کد، مو خبر نبودی، مو گیفت میفت می آوردی. نه، مثلا گیفت نه، بعد واسه فیسبوکی هم خبر نشدی. کیک که استه ما آوردم. محمدعلی صاحب یعنی سر اینیر بلده گیفت آورده، بلده هپی برتډے مو سر. دیگه رحمت صاحب، اینیر که استه سر، محمدعلی صاحب سر که استه بلده هپی برتډے از ما آورده سر امروز دیگه 3 دسامبر. بسیار تشکر، لیکن امروز واقعا که استه مو خبرم نبودی اور مو امروز اولنه روزه که شمو که سرپرایز بود نه که استه سر. این جماعت تمام شما سرپرایز دادی نه؟ اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. مو از طرف جشن ایڈونچر تمام دوستا شوقینا را که استه سلام عرض مونی و امروز که 3 دسامبر مو خبر نبودی که حاجی اسحاق امروز که استه برتډے شیه. دیگه مو ازی پیش د کو که استه ایتر کیک هم نمی آوردی. امروز که استه دیگه نه مو کیک آورده، بس برتډے هم استه دیگه. برتډے هم استه. مو اینی را اگر شمو ساده موگین، اگر اسپیشل موگین دیگه. اینمی برتډے را که استه مو اینمی اینجی د بله کشتا صبحگاه تقریبا ساعتای 9:30 بجه درو مناو کده رهی دیگه. حاجی صاحب، دیگه شمو اینال دیگه بسم الله می‌تنین دیگه. والا دیگه اول تشکر بسیار دیگه از تمام دوستا دیگه، اسپیشلی تنکس محمدعلی سر دیگه چی ایر سر بندوبست کدین سر دیگه. حاجی چند ساله شده؟ ای سر 3/12/79. مطلب چند ساله موشه؟ دیگه 44 موشه. 44؟ یا 43، 44 یا 44. 44. دیگه 44 ساله شده. آن دیگه. آن دیگه. نه دیگه. شما هم دی ساعت قد باین دیگه برادر دیگه، میره که استه دیگه تمام دوستا ره دیگه، ذاکر ترو دیگه بیا پیش. Happy birthday to you. Happy birthday to you. Thank you. Happy birthday حاجی صاحب. Thank you, thank you, thank you. دوستا، اینی شیشتی دیگه ناشته و غیره کدی. دیگه مینجا گریزه سالگره پارٹی هم بود، امور هم مناو کدی. دیگه اچانک سالگره پارٹی بود. خبر دیگه سالگره، بس امینجا کسته کیک ساده داشتی. کیک ساده داشتی، بس قد انجگی اون موضوع کسته هپی برتدی ویش کدی حاجی ره. دیگه دوستا، اینالی کسته مو اینی تر شما دیده می‌تونین، دیگه دوستا این تر رهی شده. منی پیشنه ویډیو اگر شما بورین سیل کنین، دیگه آقای عبدالعلی عبدال که سویټزرلند استه، دیگه اونا فقیر حسین مامای بسیار زیاد یاد مونه و سلام مونه. دیگه ما مامای را گیر کدوم که مطلب برای آقای عبدال کسته مطلب یک ویډیو بیگرم امزینجی که پس پشت کسته بسیار خوبصورت سینری چارشاخ. دیگه اینی هم فقیر حسین مامای، دیگه مامای عبدالعلی عبدال صاحب کسته شما را بسیار زیاد یاد مونه و سلام موگه و کسته بسیار شما را میس مونه. دیگه شما اگو چیز گفتنی یک داشته باشین. ما استم اول کسته بسیار کسته شکریه ازنا ره ادا مونم که اونا مور کسته مطلب د منی چیزای خو یاد کدن. دیگه و علیکم السلام موگم که اونا سلام گفتن. دیگه مو اینمی امنا سلسله دیگه چلیده رهی، شوق کو استه. دیگه مای دوستا که مطلب امیتر که د منی یگو پروگراما مور مینگرنن، اونا کسته مطلب کونه یادای از خودون چم شاید د یاد شی مایه که مو همیشه امیتر میمادی جگه چکرا می‌زدی. بسیار ازی چکرا کسته مطلب لطف اندوز اونا مو شده بوده. آلی که مو ای چکرا ره میزی، شاید اونا کسته د یاد شی مایه ازی چکرا از مو کسته اونا لطف اندوز مشنه و مور یاد مونه و امیتر کسته مطلب سلام تبریک مونه مور، مو علیکم سلام موگی اونا ره و مو بسیار کسته خوش شدی که اونا کسته مطلب مو حقیر انسان، فقیر انسان یاد کده. دیگه مامای قنجگی عبدالعلی عبدال، اگو یاد اگه داشته باشی ازی کو، ازی چکر. نه، ایتر کسته چون که اونا از مو کسته عمر شی ماشاءالله زیاد بودن. دیگه اونا دوستای شی کسته مطلب شاید اونا کد ماشتر حسن ازینا، از طاهر آغا ازینا کدم شاید عمرای ازینا زیاد بوده یا د ایج از اونا بوده. دیگه اونا ره ما کد طاهر آغا ازینا هم اوشنا کدم. دیگه ما کد طاهر آغا ازینا کسته امیتر هلکه پولکه تا کوتل موتل ټیما که مو عمرای مو کم بوده دیگه میمادی. دیگه اونا گروپ داشتن، کد از اونا مو امیتر امدی. دیگه آقای عبدال ازینا کسته شاید اونا که میماده بوده، او ټیما مو شاید کم میماده بودی. اونا کسته امیتر که آل مو ریگولر مایی، اونا او ټیما شاید ریگولر میماده بوده دیگه. خو، اینالی. خو، اما اینالی. یعنی ایر مگه جای چپو. خو، ای جای. چپو اینجی دیگه بس مالای خو میورد. بس مو کسته اینجی یک شاو کسته کمپینگ کدی نه. خو. ما، عبدالحسین، منظور پندو یا چی بخیر بود نیوزیلند. خو. دیگه کهانی هم شده می‌تونه نه برای مردم. دیگه مو اینجی کسته شاو شیشتی. بس صبح شی مو عبدالحسین رفتی دیگه بال. از اینجی رفتی سیده تاشتی ده پس چارشاخ، از پس چارشاخ کسته ده گنجدره تاشتی، از گنجدره ده بلی او چقق شد تو رفتی دیگه مونجی نه زو. دمو وی والا جایش که میرسی. آن ماما. بس از اونجی کسته بس مو ایتر خود خو ایله بزدی طرف سرانای برفی. آن. آمادی، آمادی، اون از بلی جای چیزا نیه، همو یک ریزه ډیم کسته. خو. ډیم نما جای ده رفتی تو نرفتی؟ ولا نه ماما. آن، اونجا یک دنه ریزه انتر کډگی آو استه. اور مو ډیم وری، ډیم وری تیار استه دیگه، آو جمع بشه اونجی. صحیح. برف بود، ایتر برف بود دیگه. ما دم جای چیزا کسته طبیعت ما خراب شد. دا پیش آو چقق. آن. دونزو ایریا طبیعت از ما خراب شد. باز اونمزونجی دیگه مار عبدالحسین بیچاره کش کد، کش کد، کش کد، آورد تا پس پشت نزدی جای را دیگه. از جای آو چقق. صحیح. 12 بجه روز بود، مو شام ټیمای 6 بجه اینجا رسید. ما از بعد گشته نتنیستم، مر یعنی کپتن نوتاز گینا کد یک چند دنه بچا که منظور کسته اونا ره گفت آدمای از مو گم شده. باز اینی تر امده بود، مر اونمزون جگه گرفته. باز اینی راه کسته مر تا اینمزی جای را آورده تا کده مر ده بیهوشی حالت. خو. آن، فول یخیا بودک. اگر اونا برای گفتیش که ریسکیو از مو نمیمد، مر اونجا یخ می‌زدک دیگه. دیگه باز اونا مور اینجا اور تا کد، باز مو یک شاو دیگه هم ده اینمزی پاینت شاو شیشتی. باز صبایش کسته، صبحگاه کسته، باز مر کسته منظور از اینا شیر گرم کد، کم یخ شد، واپس منی هم ډبیای میلکو انداز کد، یک چند دنه بیسکیت مر داد، گفت تو اینی ره استه استه خورده برو، مو ټینټا مینټا ره جمع کده، باز استه استه پس تو مای دیگه. صبح 7 بجه ما از اینجا رهی شدم، 1 بجه ما ده پای کوتل رسیدم. بس 1 بجه که استه، بس یک دانه رخشه والا را که استه، منظور پندو انډیوال مو آلی یاد شی بخیر د نیوزیلند، او همی د سری رجبو دکان چای که نه، رجبو دیدار ازو آلی هم شوکت که استه، همونجی د دکان میشنه نه، او ټیما رخشه میچلان. یعنی بیچاره آمد ما ره از اونجی که استه، از پیش خود کوتل هم، همونجی کوتل تا کم چڑھائی شی که تمام شی، اونجی رخشه را آورد، ما ره از اونجی که استه بس برد خانه. دیگه اینی یک مختصر کهانی از خود ما که امزو جای د یاد مه آمد که اینی جی جای بوده که مو اینجی که استه ټینټ خو زده بودیم.